بلوچستان ءِ ضلع خاران ءَ اولی بر پولیو ءِ کیس رپورٹ بوتگ۔ محکمہ جان سلامتی بنشون ءِ گوشگ انت، خاران ءِ جاہمنند 2 سالی چک پولیو ءِ آماچ انت۔ بنشون ءِ ردا معذوری ءِ سبب ءَ چک ءِ ٹیسٹ سیمپل 25 جولائی ءَ زورگ بوتگ۔ نوکیں سال ءِ اے 12می پولیو کیس انت کہ رپورٹ بیگ ءَ انت۔ بلوچستان ءِ ضلع خاران ءَ اولی بر پولیو ءِ کیس رپورٹ بوتگ۔ محکمہ جان سلامتی بنشون ءِ گوشگ انت، خاران ءِ جاہمنند 2 سالی چک پولیو ءِ آماچ انت۔ بنشون ءِ ردا معذوری ءِ سبب ءَ چک ءِ ٹیسٹ سیمپل 25 جولائی ءَ زورگ بوتگ۔ نوکیں سال ءِ اے 12می پولیو کیس انت کہ رپورٹ بیگ ءَ انت۔